دواخانن کي هيئن ٻانهن ٻڌيون. ادا الله جو نالو اٿو منهنجي گهر واري جي اپريشن ٿيل آ مون وٽ پئسا ناهن. منهنجي ننڍڙي کي ڏسي جو ڇا اٿس جي تڪليف اٿس ته مان کي سکر ريفر ڪيو. چون ٿا ڪجهه به ناهي ڪينولا تون پنهنجي وٺ. ادا مون کي ڪينولا ناهي مان تڏهن به مان ڪينولا ورتي آ. ڀائر آيو وري لال بتي کڻي وئي آ هوڏي داخل ڏي ته ماين کي زور سان مائي در کولايو آ. ڇا ٿي چاهي مائي ٻه سوئيون هڻي چئي ٿي امان کڻ ٻار سڀاڻي کڻي اچجانء نائين بجي. چوانس ٿي اڙي منهنجو ههڙو ٿي ويو آ. چئي ٿي ته صبح سان کڻي اچجانء. وري صبح هي منهنجو کڻي آيو آ مڙس سالون نٿي هلي سگهان. مان کي ٻاڦڙي پنهنجي لکي ڏيندء. امان ۾ حڪومت نٿي ڏي توهان ڇا ڪندؤ؟ چوان ٿي مان ته ادا حڪومت جو نٿي ڏي ته توهان منهنجو ٻال جو علاج نٿا ڪيو ته منهنجو ڇوڪر هيئن منهنجو ڇڙ ڇڙ بخار جي ڏاهي منهنجو ٻارڙو مري ويو آ. مان کي ريفر ڪنياني. مان کي ڪرايو نه هئي چنڪيء جو جو مان هي ٻارڙو کڻي مان هتڙي اسپتال اچان هاڻي مان گهر ۾ داخل نه ڪيائون نه ڪيائون منهنجو رکيائون ئي نه ني ادا. ڪرايو به ڪانهي يقين ڪيو ڇاهي نه ڪيو هي 20 رپيا پيا آهن مان کي جيئن منهنجو هيڏو سايو ڀاء ڏيکاريائين پئسا مان کي 20 رپيا آهن جيڪي مان.